السلام عليڪم دوستو ٽي اکرين منجهان پيش خدمت آهي ٻيو پارٽس يعني تا کان وٺي يا تائين ته اچو سماعت فرمايو 30 اکرين تي مشتمل هي نظم. توئي طيارا تار پيڏو تير توبون ڇا چوان بحر بر توڙي هوا ۾ ڪيا هوائين سر سوان تون ندورا ننڊ ۾ تون سر نغارا نت نوان هن نوايا نر نوان تون نات سوڌو نوان قافلو قابو ڪرايئي قافلي سالار ٿي راست منجھ رفتار ٿي الله اڪبر چئي اٿي. زوء ظهورو آهي ظاهر روح زمين تي ظالمن ڏس ڀلا سين پيا ڏس ڀلا سين پيا بدلجن بخت بالا بالمن عالمن تي آفتون آرس اسان جي عالمن سوڀ سائيء سان ٻڌل سستي نئين سر سالمن خوب ٺاهي خوب اڄ خواب ناهي خوب اڄ خالي ڪنان خمار ٿي وڄ وٺي وينجهار ٿي الله اڪبر چئي اٿي عين عبرت ۽ عجب جي ڳالهڙي آهي اها. تون مرڻ کان ٿو مڙين، مشرڪ به ماڻهو تو جيان. تون صمد کان سر رکين، پاريان صنم سا هن سيا. هو ڪمائن ڪيميا سڀ، تون کرين ٿو ڪم ڪيان. اڄ به بگڙي جنهن بنايو، هڪ بنو سڀ بار ٿي. ساڻ يارن يار ٿي، الله اڪبر چئي اٿي. غين غم غم تي کڻي غازي، غزا لاء ڪجهه نه ڪئي. جان جاني ڪئي مٺي، جنت جزا لاء ڪجهه نه ڪئي. راڄ سڀ راضي رکين رب جي رضا لئه ڪجهه نه ڪئي بحر ۽ بر ۾ بچاء فوجي فضا لئه ڪجهه نه ڪئي بي سبب بستر مٿي بندا نه ڪر بيمار ٿي بحر بر بم بار ٿي الله اڪبر چئي اٿي. في فرض تي سرفروشي دم فراموشي خراب خصم تنهنجي خون ۾ خوش خان خاموشي خراب دوست ڄاڻي دشمنن سان دوش دوس بادوشي خراب. ڄاڻ هاڻو ڪو هڻن هاڻي هم آغوشي خراب خير تو سان خاص ٻي ڪو خارجين کي خار ٿي خر ٻيا خون خار ٿي الله اڪبر چئي اٿي ڪاف قسمت ۽ قضا هر قوم لئه ڪھڙو قلم ملڪ مشرڪ پيا وٺن تو کي ملي مشڪل ملم. ٻيا اڏامن اڀ مٿي تنهنجو عدل اونڌو علم فرق آمر لئه اميري بي امر لئه غم علم هو قضا تون پڻ قضا موجب قضا ڪلدار ٿي قاتل ڪفار ٿي الله اڪبر چئي اٿي ڪاف ڪلمي گو ڪيروڻي 60 70 ٻڌجن سهي. تن منجھا ٽي راڄ راڻا، راڄ پڻ راڄن ٽهي. انگريزين هيٺ ان مان اڌ به وڌ وانچيم وهي. چئو ته ڪهڙي هيء قيامت، قوم آيو يا ڪهي. جنگ جا جونجهار وين تون، ڪيئن جھري مان جھار ٿي، جھار مان جونجهار ٿي، الله اڪبر چئي اٿي. لام لڇڻن سان لڇمي، ري لڇڻ لڇمڻ لڇن. وڃ پچي پر واهه نه ڪر، پروان پاڻي پڙ پڇن. ڪو ڪوس ڪين ٿو ڪسڻ تي، ڪهر ڪسندي ڪيئن ڪڇن. مر نه ميڙي بلڪ باري، مير ٿي موڙي مڇن. نر بڻي نيزو کڻي، نعرو هڻي نروار ٿي. ڪر کڻي قرار ٿي، الله اڪبر چئي اٿي. ميم مشرڪ جو نه مولا، ڇا مدد ڏيندس مزار. مؤمن جو آهه مولا، خود خدا خوش دل گذار. هڪ ڏهن سو ٻين سون تي، ٻن هزارن کي هزار. هاڻي هن مان هڪ اڳيان، هئي هئي هزارين حال زار. زور وٺ زاريون نه ڪر، تون زير مان فرمان زار ٿي. زار مان زردار ٿي الله اڪبر چئي اٿي. نون نصراني به نت نيزن سمون نڪرن نچي. دهرين جي دار ويئي دهري ته لئه دم مچي. بت پڄاري باهه وچ ۾ تون وئين باقي بچي. بي امن اسلام اسلام ۾ ڇا ڪئي اچي. دين جي دعويٰ نه ڪر يا دوبدو دلدار ٿي. ڌوڪ ڌوڪڻ هار ٿي الله اڪبر چئي اٿي. واء وڃڻو وقت ڪونهي پر وڃڻ کي تون م وڃ. ڀڄ نه ڀيڻيون جي ڀڃن ٿا تن جون ڀيڻيون تون به ڀڃ. ساز ۽ سامان سان سامن کي سامين سينگ سڃ. موت حق تان موت ناهي پر مدامي عيش مڃ. هنج حورون هنڌ هندورا هي نه هاريا هار ٿي. هار سان هونهار ٿي الله اڪبر چئي اٿي. هي هزارين سال تنهنجي حاڪمن ۾ هاڪ هئي، دوست تنهنجي دو بدو هت ڌوڪ ڌوڪان ڌاڪ هئي، خلق سڀ خاڪان سودي خاڪ پيرن خاڪ هئي، تنهنجي اڳين جي اڳي، اڳري ڳري املاڪ هئي. تون ڦرين، تون ڦرين وانگر ڦرين، فتڪين به فارو فار ٿي، حق م ڇڏ حقدار ٿي، الله اڪبر چئي اٿي. لام لاشو ٿي م لاشڪ لشڪر ابرار ٿي، قل هو الله احد چئي اندر انهي اقرار ٿي. تور تڪ ڇڏ تڪ بتڪ جو تڪ ڌڻي تڪرار ٿي. ڪيئن به هن آزار کان آزاد ٿي احرار ٿي. ڪرم جي سرڪردگي ڪر ڪرد منجھ ڪردار ٿي. سرد مان سردار ٿي الله اڪبر چئي اٿي. الف احمد ٻڌ احد جو قول اهدي الحسنيين. الف احمد ٻڌ احد جو قول اهدي الحسنيين. حسن شرعي. حسن سائي ساڻ حسنت يا حڪومت هت ملين يا هندورا هنڌ هوندن هوند جي حضرت حسين. فرق ري فرقان اندر سرفروشي فرض عين بزدليء کان باز اچ بازيء ڪنان بيزار ٿي بي خبر بيدار ٿي الله اڪبر چئي اٿي. يي يقيني فرض ديني ساڻ ياور ياوري. بار رک باريء مٿي يڪبار ڇڏ بي باوري. ڀال ڀالي چونب ۾ بخت جي بلا بختاوري. دارين کان دار ٿي دائم ڌڻي جي داوري. ڪارگر وٺ ڪار ۾ ڪارو نه ڪارو ڪار ٿي. پاڪ ڪلمي پار ٿي الله اڪبر چئي اٿي.